邪魔だ、ティーチャー。تاجي ترى يا سما وارد النظر جاي ما خزغرا اكيد بي وانا تشس تنبون كيا پتا ہم پتی خود گئی چائے جہن سل گئی ابھی کیا میں باسا بچم میں باسا بدم ای گنت نظر ہم پتی خود گئی ہم چہن چائے نا کرو گڑ وشنی نا بھئی مے گنت اورے پت چم پت کرو وشنی بری اورین اورین چم چائے بده مے گنت تما اسن پھیران ہتا چوگڑ چائے کپ نا بده مے گنت نظر ہم پتے کو دے اچھا ایتن اورے ایت دا و بتو کھیم بان تھوگ ام ام گراک شیا پر وچھم جبارا ٹھیک ہا ہاں ٹھیک ہا چچکا ٹھیک ٹھیک ہا چیا کران اکی بیت ابو سے بن بناوا او تشی زو کچی کچی سران جینا کرموت اے پتنا ویری کریا نا تاکی واندس مسلمان چیا بناوا تما بان بناوا بو سے بان بناوا میں تیج نا کھا بناوا تل ان کسو بس کھانو تمو آ بان بات اچھا گندو بان بناوا سبس کاد گندو اچھا گندو میچ ایتیا گندو آہا بنا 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 وچو کس بنائی جائے ٹھیک ہے چھے سٹا بنائی میں باسا پک اچھا گندو پک اچھا چھے پتا امن کت کچھ پیانو گندو میں کچھ پتا وچ کت کن کورک نیا زاد آہ او گریا مرنے ہے چو چو گھر چھڑا بھائی سے تو چاوا تھا با کینو حالس او نا گریا مرنے گریا چھ بول چھڑا بانی رے گھر میں بنی بول بانی رے آو یہ کھج چنا کے دا پدا اے یہ تے یہ تم تھا درے چرکس اور کیا ہوس اے درے سے تھے بجو کن چرکس اثر سمو است نا سچ گنجا زنن سے پھیرا میں کچھ کان سکیت سایش شیری فلر کایس اے شیری فلر کوی دکای چای دام کیت بنی رتے کوی کای چای دام کدمای یبو تو مو تو شپ تمه سونم تو شپ زلم پت پت آسان وای کی گوانس ات بوز زای شی آسان چ درف درشی کورمو تو درف درشی آسان تھای منش چای چین بای نیر نا رس چو نا بای نیر نا بای نیر وش کیا بلیس مالس وال وچن ویدیا ازر شو کون بو یمو نظر آمو اچھا دیما اینس فرے فتے چای دام چن سو دیما چن دمو نظر خود گو یہ کہاں چھنے یہ کا کیا پتہ ہے اما اے ازرا ٹھیک چھکا ایو ٹھیک ہے بوس تو کیوں کرا یار لائٹر دیتا چن لائٹر ائے نہ لائٹر اس تل کیا اس اس نش رٹ یار کیا چھیا سگریٹ چھو اوے اے اس کلاس سگریٹ چھا اس کلاس کرے گو او ازرا پاپا اوے یور پاپا اوے اینو ہے زکا تو کھا جانے نو نو بھائی نیر میں اسی گھر کو مو تلا بے او بھائی میں گھر پہ تھو ادا یو اور نیر اپس چگا یو اور کران او چ کیوں کرا یادت چھ کا سگریٹ چھا وا یہ نو فیشن تلا ادم ادی بوش کیا فیشن چھ ولا گھر ایک نہ مو یوس کرا نا نیر پکس میں سی کام گن ولا پپا کی سشی چا چن پیارا او نیر پکس بھائی میں تو سگریٹ دی واپس میں گڑ بشي بيارا يا ريبو بياس نامو غير مني فرارا وبيتكوي